बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम। हैप्पी न्यू ईयर 2025। नया साल मुबारक हो। नए साल की दुआ। अल्लाहुम्मा अदखिलहु अलैना, अल्लाहुम्मा अदखिलहु अलैना बिल अम्नि वल ईमान, بالأمن والإيمان والسلامة والإسلام ورضوان من الرحمن ورضوان من الرحمن وجوار من الرحمن وجوار من الشيطان. اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام ورضوان من الرحمن وجوار من الشيطان. O Allah, bring this month, this year upon us with security, Iman, safety, Islam, your clear and protection from Shaitan. Ameen. Wassalam. Jazakallah.